دشت مکران ءِ چاگردی راہشون یاسر بہرام رند ءُ ضلعی زکوات کمیٹی ءِ چیئرمین صغیر درویش ءِ سروکی ءَ تربت ءِ تعلیمی چوک ءَ داں تختی چوک ءَ پاکستان ءِ پلہ مرزی ءُ ہندوستان ءِ ہلاف ءَ گاڑیانی روانکے کشگ بوتگ۔ زہرشانی کنوکاں کریمہ بلوچ ءِ کوش ءِ بابت ءَ پاکستان ءُ پاکستان ءِ سیکیورٹی ادارہانی سرا بہتام ءِ مذمت کتگ۔ زہرشانی ءَ تران کنان ءَ یاسر بہرام رند ءَ گوشتگ کہ زہرشانی نریندر مودی ءِ ہلاف ءَ کنگ بوتگ۔ ہندوستان بلوچستان ءَ ظلم ءُ زوراکی کنگ ءُ اے کار ءَ مئے چندے بلوچ برات کارمرز بوگ ءَ انت۔ ہمے زوتاں کینیڈیا ءَ یک بلوچ ءُ مسلمانیں زالبولے شہید کنگ بوتگ۔ مارا آئی ءِ بیرانی ءِ بژن انت، بلے آ ہندوستان ءَ جتگ ءُ بہتام پاکستان ءِ سرا جنگ بوگ ءَ انت۔ اے بہتام ردے ءُ پروپیگنڈہ انت۔ سیکیورٹی فورسز ءَ قربانی داتگ، مکران امن کتگ، ہندوستان پدا مکران ءِ جاوراں نگیگ کنگ ءَ انت۔ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔